اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین وصلی اللہ علی محمد وآلہ الطاہرین اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجہم. خوب هستید همه شما؟ بله ما خوبیم. بله خانواده شما خوب هستند؟ بله تحسین فاطمه خوب هستی شما؟ سلام. وعلیکم السلام. بله من خوبم، شما خوبی؟ بله منم خوب هستم ممنون. خانواده شما خوب هستند؟ بله آنها خوبند. خانواده شما چه خبر؟ آنها هم خوب هستند ممنون. مدرک گرفتی شما؟ بله مدرک گرفتی شما؟ بنویسید مدرک. سند مدرک سند مدرک یعنی سرٹیفکیٹ. مدرک کچھ معنی سے آپ کو کچھ گرفتم. معنی سے آپ کو سبق سے معلوم ہوگا. بله دیگه شما بله خیلی زیرک هستی شما زیرک هستی. بله زیرک یعنی ممنون. زیرک. مدرک یعنی سرٹیفکیٹ. ایس ای CERTI CERTI ایف FI آئی CATE. بس سرٹیفکیٹ. مدرک یعنی سرٹیفکیٹ. بله ایف سے پہلے بھی آئی ہے. ہمیں بنویسید آپ سب لکھیں. زیرک یعنی آگا ابھی لکھواتا ہوں. CERTI FI سرٹیفکیٹ. مدرک یعنی سرٹیفکیٹ. زیرک یعنی باہوش، ہوشیار، سمجھدار. خوب مدرک گرفتی شما؟ مدرک کے زبان کتاب اول راضی هستی از مدرک؟ نمره خوب گرفتی؟ خیلی خوب گرفتم. شما چرا خوشحال هستی؟ ولی شما چرا خوشحال هستی؟ درس کی پریکٹس ہے نا دیگه برای اینکه نا چون که ہاں برای اینکه بله خوبه برای اینکه من نمره عالی گرفتم. بله چون که یا چون من نمره عالی گرفتم و یا برای اینکه من نمره عالی گرفتم. نمره عالی. گرفتم. چند نمره گرفتی؟ من چند درصد نمره گرفتی؟ چند درصد؟ 90%، 99%. یہ ابھی آپ کو اسی درس میں اتفاق سے جو آپ کا آپ والا یعنی 9واں درس جو ہے اس میں یہی سکھایا جائے گا 10ویں میں. اسے کہتے ہیں 99%. 99%. من نمره 99% گرفتم. ہم در کتبی امتحان کتبی 99 گرفتم و هم در شفهی 99 نمره گرفتم. خیلی خوب درس بخوانید. 100 هم میاری. بله خوب درس بخوانید. 100 هم میاری. 100 هم میاری یعنی 100%. خوب درس بخوانید. خوب درس بخوانید. 100 ہم میاری. میاری یعنی میاوری یعنی اچھے سے پڑھیے 100 بھی لے آئیں گی. 100 ہم میاوری 100 بھی لے آئیں گی. بلے انشاءاللہ ہمیں یہ شما 100 میاری انشاءاللہ. ولی خوب بخوانید. خوب درس بخوانید. خیلی خوب. بله شما روزه گرفتی؟ ولی من روزه گرفتم. شما چرا روزه گرفتی؟ خیلی واجب کیونکہ واجب ہے. چون بله چون خدا واجب کرده. چون یا برای این که خدا بر ما روزه واجب کرده. کجا خداوند عالم کجا روزه واجب کرده؟ در قرآن. بله در
قرآن واجب کما کتبہ علی یا ایھا الذین آمنوا کتبہ علیکم الصیام کما کتبہ علی الذین من قبلکم. برائے چی خدا برما روزے فرض واجب کر دے. برائے چی یعنی برائے تقوی. برائے تحصیل فاطمہ برائے چی برائے چی یعنی برائے چی یعنی برائے چی لعلکم تتقون. برائے چی یعنی برائے چی کیا ہے. برائے چی کیوں اس لیے نہیں اس ورڈ کیا ہے. برائے چی یعنی کس کے نہیں معنی نہیں پوچھ رہا میں. یہ چی کیا ہے. یہ برائے چی بات برائے چیز برائے چی خدا برما. برما مطلب ملک مت سمجھنا. برما بر الگ ہے ماں الگ ہے. برائے چی خدا برما ایک کنٹری بھی ہے نا. برما فلپین وغیرہ. برما مت سمجھنا. برما ہم پر. برائے چی خدا برما روزے فرض کر دے. روزے فرض کر دے. چون برائے چیز یعنی برائے چی خدا برما روزے فرض کر دے تا ان کے ماں متقی بالتقوی بلے تا ان کے ماں متقی باشیم. تا ان کے ماں متقی شویم با تقوی بشویم. با تقوی بشویم بشویم تاکہ ہم با تقوی ہو جائیں. تا ماں برائے ان کے ماں با تقوی بشریم تاکہ ہم متقی با تقوی ہو جائیں. متوجہ شدید. بله برای چی شما خوشحال هستی؟ برای چی یعنی چرا خدا برما روزه فرض کرده یا چرا شما خوشحال هستید؟ چون من در امتحان نمره عالی گرفتم. چون یا برای این که من در امتحان نمره عالی گرفتم. چرا خدا برما روزه فرض کرده یعنی برای چیز. برای چیز یعنی برای چیز نہیں برای چه. برای چه آپ چرا یعنی برای چه. چرا ٹھیک ہے. چرا خدا برما روزه فرض کرده برای این که ما با تقوی بشویم. برای این که ما با تقوی بشویم تاکہ ہم شما چرا روزه گرفتید؟ چون خدا روزه برما فرض کرده واجب کرده. بله چرا روزه گرفتی؟ چون خدا برما روزه فرض کرده. چرا خدا برما روزه فرض کرده؟ برای این که ما با تقوی بشویم. کجا خدا روزه برما فرض کرده؟ در قرآن. کجای قرآن یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم. برای چی؟ لعلکم تتقون شاید کہ تم اس کے ذریعے سے متقی ہو جاؤ. روزے فقط بر مسلمان ہاں فرض نیست کہ در اسلام فرض شده باشه. قبلا ہم روزے فرض بودے. کما کتبہ علی الذین من قبلکم جیسا کہ تم سے پہلے والی امتوں پر روزے فرض تھے ایسے ہی. اس کا مطلب روزے کوئی اسلام میں نہیں ہے کہ نئی چیز ہو اسلام میں روزہ. متوجہ شدید. این درس زبان فارسی شد یا درس اخلاق شد؟ درس اخلاق شد. خیلی خوب. این هم خوبه دیگه. بعد مثلا ضروری نہیں ہے کہ فارسی میں اسپیکنگ جو ہے وہ خاص چیزوں کے ذریعے تمام چیزوں میں فارسی کی اسپیکنگ کریں. اخلاق میں آیات میں روایات میں. خوب. آقای مطهر سلام شما خوب هستید؟ وعلیکم السلام. من خوب هستم. شما چه کار میکنی؟ من شما صحبت میکنم. با شما میں نے کیا کہا تھا جب ساتھ کے معنی جہاں ہوں آج نہیں با آتا ہے. من با شما صحبت میکنم. من با شما صحبت میکنم. انشاءالله موفق. شما چه کاری هستی؟ من دانشجو هستم. دانشجو هستی؟ در دانشگاه درس میخوانی الان؟ نه تعطیل نہیں مثلا یعنی بعد از ازدواج هم شما درس میخوانی. من فکر میکردم شما کار میکنی. کار نمیکنی؟
پس چطور خانواده شما تعمیر میکنی؟ تعمیر کردن یعنی تعمیر یعنی ایسے فیملی کو بس کہ وہ کھانا پینا سب اس کا پورا کرتے ہیں. بله بله کار نمی کنی شما؟ اونم بله هلو بله شما کار نمی کنی؟ هلو صدای به شما نمی رسد. خیلی خوب. بله بفرمایید آقای مطلق صدای شما می رسه. گلے آواز؟ زہرا کا ڈسٹرب کرتا ہے. گل زہرا مائک بند کیجیے اپنا تھوڑی دیر. آقای مطلق بفرمایید. هلو صدای من می رسه؟ نه. خانم معصوم سمانی سلام شما خوب هستی؟ خوبم. شما خوبی؟ بله منم خوب هستم ممنون. خانواده شما خوب هستن؟ آنا خوبم. شما داری چی کار میکنی؟ الان سر کلاس هستم. من الان سر کلاس کلاس هستم. بله شما روزه گرفتی؟ بله روزه گرفتم. بله خانواده شما چه خبر؟ آنها خوبن. بله خوش میگذره؟ زندگی خوش گذرد. خوشحال هستی؟ بله خوشحال هستم. شما چرا خوشحال هستی؟ کیا آگا؟ شما چرا خوشحال هستی؟ بله بگو شما چرا خوشحال هستی؟ هم کیوں خوشحاله؟ بگو من چون نمره عالی گرفتم. نمره عالی گرفتم. بله خب شما بفرمایید شما در سحر چی خوردی؟ من سحر نان روٹی بله نان روٹی بله سوری نان نان و چای خوردن آب خوردن. خیلی خوب موفق باشید. سکینه سلام شما خوب هستی؟ سلام علیکم. و علیکم السلام. خانواده شما خوب هستن؟ بله آقا آنها هم خوبن. شما داری چی کار میکنی؟ من دارم با شما صحبت میکنم. شما مدرک گرفتی؟ آقا جی مدرک گرفتی شما مدرک؟ الان نوشتم مدرک یعنی سرٹیفیکیٹ. مدرک نه آقا نگرفتم. خوشحال هستی شما؟ بله آقا خوشحال هستم. شما بفرمایید شما سحر چه خوردی؟ آقا من در زمین چای و شما در کلاس موبایل می آوری؟ بله آقا من در کلاس گوشی همراه می آورم. همراه تلفن همراه می آورم. بله خب شما با چه کسانی روزه افطار میکنی؟ من با مادرم و خواهرانم روزه افطار میکنم. بله شما بفرمایید شما الان داری چه کار میکنی؟ من الان سر درد هستم. شما در تابستان لباس نازک میپوشی یا ضخیم؟ آقا من در تابستان لباس های نازک میپوشم. چرا شما لباس نازک میپوشی در تابستان؟ چون هوا گرم است. چون در تابستان هوا گرم است. بله غنچه فاطمه سلام شما خوب هستی؟ سلام آقا. بله من خوبم. شما خوبی؟ بله منم خوب هستم ممنون. خانواده شما خوب هستن؟ بله آنها خوبن. خانواده شما چطوره؟ آنها هم خوب هستن ممنون. شما داری چه کار میکنی؟ من دارم درس میخونم. بله از درس راضی هستی؟ بله از درس راضی هستم. بله خیلی خوب. شما زبان فارسی الان متوجه میشی؟ بله آقا من زبان فارسی متوجه میشم. بله در جنگل چه چیزها وجود دارد؟ در جنگل ها حیوانات وجود. در جنگل حیوانات درخت حیوانو. بله بفرمایید. پرنده وجود دارد. پرنده وجود دارد. شما برای تفریح کجا می روی؟ من تفریح نمی روم. من برای تفریح نمی روم.
یک دقیقه خب زوجا فاطمه شما در سحر چی خوردی؟ من در سحر فارسی نام بگو مثلا من بریانی خوردم، قورمه خوردم. مدرک یعنی میں نوشتم پہلے لکھوایا ہے میں نے. مدرک کہتے ہیں سرٹیفکیٹ کو. مدرک یعنی سرٹیفکیٹ. لکھو شما بھی فرمائی در بینے تلیفون ہمراہ و کیف کدام در بین تلیفون ہمراہ و کیف کدام چیز گرانتر است. تلیفون ہمراہ و کیف کدام چیز گرانتر است. کیا مطلب ہوا اس کا؟ بیگ اور ٹیلی فون کے درمیان بیچ میں یعنی ٹیلی فون موبائل اور کیف کے بیچ میں کون بیچ میں مطلب دونوں میں سے کدام چیز گرانتر است. کون سی چیز زیادہ مہنگی ہے. کون سی چیز زیادہ مہنگی ہے. بگو جواب کامل بگی. 10 بین تلیفون ہمراہ و کیف تلیفون ہمراہ گرانتر است کیف است. جواب کامل آپ لوگ سبھی بولیے. ایسی بات جو پیٹرن ہوا کریں جو نئی بات ہوا کرے اس میں سب بولا کریں. در بین تلیفون ہمراہ و کیف حضرت بطول شما چرا دی اومدی؟ جواب کامل بدید. شما چرا دیر اومدی. چرا دیر اومدی. چون کے چون میں نے درس کی پریکٹس ہے میں نے اس لیے کہا جواب کامل بدید. چرا دیر اومدی چون من مشغول بودم. برای این که من مشغول بودم. بله خیلی خوب شد. بله در بین تلیفون همراه و کیف کدام چیز گرانتر است. جواب کامل جواب کامل در بین تلیفون همراه و کیف تلیفون همراه گرانتر است کیف است. بله در بین بله گرانتر است چون که کیف من گرانتر است. گران است. بله یعنی کیف شما گرانتر است تلیفون همراه است. بله آقا. خیلی خوش به حال شما. کیف شما گرانتر است تلیفون است. خیلی خوب. این کیف کجا میگذاری شما بفرمایید من میگیرم. بله میبرم زیادہ میرے لیے پریشیس ہے کیونکہ وہ ایران کنٹری کا ہے نا اس وجہ سے. بله پدر شما در ایران بوده میدونم. پدر شما میدونی پدر شما و برادرم که فوت کرده میرا بھائی جو انتقال ہوا ہے وہ اور آپ کے پاپا ایک ہی مدرسے میں در ایک خوابگاہ بودن ایک ہی ہاسٹل میں تھے. بله آقا میدونم. پدر شما زنگ زده بود آپ کے پاپا نے فون کیا تھا. ایشون میدونید برادرم را در مشهد در یک خوابگاه بودن. در یک خوابگاه بودن یعنی ایک ہاسٹل میں تھے. خوابگاه ایک ہاسٹل میں تھے ایک ہی مدرسے میں. بله پدر شما و برادران در یک خوابگاه در مشهد بودن. مدرسه خوی من رفتم وقتی من اونجا بودم رفتم پدر شما را دیدم ولی بله دیگه میں نے وہاں دیکھا تھا انہیں. بتا رہے تھے پاپا نے ایک بات اور بتائی 4-5 دن پہلے کہ وہ لوگ مطلب مولانا نور الحسن صاحب جو ہیں ایک بار بلینکٹ اوڑھ کے کارٹون بھی دیکھتے تھے وہ. بله دیگه تلفن خیلی بله دیگه الان چیکار کنم. تلفن بله کیف بگو شما کیف شما گرانتر است تلفن همراه است. بگو کیف کجا میگذاری. من میبرم و در موشه میگذارم. در موشه میگذارم یعنی موشه یعنی کوئی ہے جو بتائے موشه. نه اون موشه هست. اون موشه هست. موشه کون بتائے گا موشه. اسپیلنگ
म्यूजियम, मुझे यानी म्यूजियम स्पेलिंग क्या होगी म्यूजियम की? बेनमीसी। जिसमें अजीब MUSEUM नहीं वो तो मुझे ही पता है, म्यूजियम में अजीब व गरीब चीजें रखी जाती हैं, कीमती चीजें रखी जाती हैं, मैं स्पेलिंग पूछ रहा हूँ। ये हटाइए। भले हजरत शुमा पे फरमाया कीफ कुजा में गुजारी आप परस्कार रखती है मत मियां मीगिरा मुदा म्यूजियम में गुजारा, यानी म्यूजियम में रखा जाएगा। भले म्यूजियम में रखूंगा। भले खूब मुतावद्दिशुदीन दरबैन, बैन के माना समझ गए? दरबैन भले आहा दरबैन और एक वर्ड इस्तेमाल होता है दरमियान, ये तो उर्दू में भी इस्तेमाल होता है दरमियान, लेकिन उर्दू में दरमियान एक वर्ड है और फारसी में दर अलग है, मियान अलग है। दरमियान, दरमियाने टेलीफोन हमराह की बैग और मोबाइल के दरमियान कुदाम चीज गिरा दराज, कौन सी चीज ज्यादा महंगी है? जवाब कामिल बेटी दरमियाने। बोलिए बोलिए आप लोग, मैंने अभी कहा था, सब बोले। दरमियाने टेलीफोन हमराह की टेलीफोन हमराह मन बरां तरस। बस एक सब के सब, यानी कितने लोग हैं? इतने लोगों में सिर्फ एक जो है वो सब है। सकीना की आवाज आई बस। दरमियाने टेलीफोन हमराह की खुदाम चीज की राम तराज, जवाब काबिल बेटी दरबैन टेलीफोन हमराह की किरांतर की फास टेलीफोन हमराह किरान तराज की फास। आसान जुमला आप लिख लीजिए और इस जुमले पे कितने जुमले इस तरीके के आप बना सकते हैं। देखिए क्लास का मसला यह है कि मैं आपसे क्या क्या करवाऊं, आपको खुद भी कुछ करना चाहिए। जैसे मैंने इस तरीके का एक जुमला लिखवाया, तो आपको क्या करना है, एक सफे पे एक लिख के और उसके नीचे 10 जुमले मतलब इसी तरीके का आप बनाइए। तो इससे आदमी के ऊपर होता है कि वो कितना सीखना चाह रहा है। जो क्लास में मैं सिखा रहा हूँ ठीक है, लेकिन आप खुद से कितनी कोशिश करते हैं, आप खुद से कितना टाइम देते हैं इसको, ये माना करता है। सर्टिफिकेट ठीक है, किसी भी किताब का या कुछ भी पढ़ते हो सर्टिफिकेट जरूरी है, ये इसीलिए कयामत भी रखी गई है। कयामत किस चीज का नाम है? सर्टिफिकेट का नाम है। ठीक है, ये तो इंसान की फितरत से मुताबिक चीज है, लेकिन आप कितने शौकीन हैं वो आपको वो चीजें सर्टिफिकेट में नहीं होती हैं कि आप खुद कितने शौकीन हैं। तो ये जुमला जैसे लिखा इस तरह, या जो भी मैं कोई ऐसा जुमला बताता हूँ कहता हूँ कि पैटर्न है, तो आप उस तरीके के 10 जुमले कम से कम बनाएं तो कितना अच्छा रहेगा। आपका शौक का भी मसलन दरमियाने टेलीफोन हमराह की खुदाम चीज गिरा तरस, आप कई दरमियाने फील व आस्ब कुदाम हैवान चाक तरस, कुदाम हैवान बुजुर्ग तरस, हाथी और घोड़े के दरमियान कौन सा जानवर ज्यादा बड़ा है। और कौन बनाएगा? कोई और जुमला बनाए इस पैटर्न को, कोई बनाएगा? इतना आसान है, पैटर्न सामने है, चीजों का नाम बदल देने हैं बस। आप लोगों को समझ नहीं आ रहा मैं क्या कह रहा हूँ? हेलो भले आगा बनाए जुमला, कोई बनाए। दरमियाने खुदकारो मिदाद से चीज गिराता रस, खुदाम चीज गिराता रस। ये वाकई सच में आप लोगों के प्रॉब्लम है या बोल नहीं रहे हैं आप लोग? दरमियाने बोल नहीं रहे। भले ये कि तहसीन फाते में शुमा हुआ, भले शुमा जुमले पे साजिद लिखी। तहसीन फाते में भली आगा जुमले के साथ ही दरमियाने खाने शुमा व खाने दोस्तान कुदाम खाने बुजुर्ग तराज। आसान दरमियाने खानियात व खाने दोस्तान कुदाम खाने बुजुर्ग तराज। आपके और आपके दोस्त के घर में से किसका घर ज्यादा बड़ा है? भले भले बादशुमा सईद फातिमा खाशुमा, एक जुमले में साजिद।
در بین ٹیلیویژن ہمراہ نہ ٹیلیویزیون درمیان ٹیلیویزیون درمیان ٹیلیویژن ہمراہ یکچال ہمراہ کیوں لگا رہی ہیں؟ ہمراہ ٹیلیفون ہے، ہمراہ تو ایک موبائل کا نام ہے، یہ ہمراہ کیوں لگا رہی ہیں آپ؟ بھلے بھلے درمیان ٹیلیویژنوں یکچال کدام چیز گران قیمت است یا گران ترسیہ بھلے. خیلی خوب. حضرت بطول شما یک جمله بسازید. بھلے آقا. در بین کولر غازی یا کولر کدام چیز یا نہیں آئے گا، درمیان کے درمیان وا آتا ہے. درمیان کولر غازی و کولر آبی کدام کولر گران تراست؟ درمیان کولر غازی و کولر آبی کولر غازی گران قیمت است، گران تر از کولر آبی است. بله. غنچه فاطمه شما یک جمله بسازید. درمیان شما و برادرات کدام یک چاقتر است؟ بله. تم آپ میں اور آپ کے بھائی میں سے آپ کون زیادہ موٹا ہے؟ بله. برادرم مثلا من از برادر درمیان من و برادرم من چاقتر از برادرم هستم. من چاقتر از برادرم هستم. بله. سکینه شما یک جمله بسازید. درمیان بریانی و پیتزا کدام خودش بیشتر دوست داری؟ درمیان بریانی و پیزا من بریانی بیشتر دوست دارم. پیزا نظر آئے گا تو دوڑ پڑے گی. تو پیزا اگر نظر آج لوگوں کو ہوا کیا ہے جو غائب ہیں؟ کائنات فاطمه سلام شما خوب هستی؟ سلام بله خوبم. خانواده شما خوب هستند؟ آنا خوبم. شما چرا این روزها غایب بودی؟ شما در کلاس نیومدی؟ مریض بودم. بله مریض. چون من مریض بودم. چون یا برای این که من مریض بودم. خیلی خوب. آشکار فاطمه سلام شما خوب هستی؟ انشالله شما سالم. شما داری چیکار میکنی؟ دارم درس میخوانم. این متوجه شدید این جمله درمیان در بین؟ آشکار فاطمه متوجه شدید؟ این جی چیه؟ این جی فارسی نیست. بله من این درمیان و در بین درمیان تلفون همراه و کیف کدام یک شما یک جمله بسازید. بله. درمیان کمپیوٹروں یا دربین کہیے، درمیان کہیے، ایک کہیے. درمیان کمپیوٹروں لیپ ٹاپ کدام یک گران تراست. بله. خیلی خوب. بله. درمیان احمد آباد و دہلی کدام شہر بزرگتر است؟ درمیان احمد آباد و دہلی بزرگتر است احمد آباد است. احمد آباد. اب دیکھیے میں نے اتنی پریکٹس کرا دی، اب تو سمجھ میں آ گیا آپ لوگوں کو. اب تو کم سے کم اللہ کے واسطے سب مل کے ہاں کہہ دیجئے. جی بلے دو لوگ. بلے خوب. آپ لوگ سو رہے ہیں، میں کلاس کاٹ دیتا ہوں. بله. آقای محمد مهدی خالصوی سلام شما خوبی؟ سلام علیکم جناب. و علیکم السلام و رحمت الله. خوب هستی شما؟ بله خوبم. شما خوبی؟ منم خوب هستم. شما چرا هر روز کلاس نمیایی؟ من مشغول بودم. در چه کاری مشغول هستی؟ جناب نام لکھانے کے چکر میں بھائی کے گئے ہوئے.
بھلے بھائی کا نام دکھانے چلے گئے تھے جناب 2-4 دن سے لگاتار جا رہے ہیں ان کے یہاں کجا کجا یہیں جناب غوث گنج میں بھائی کا ہندی میں اسکول میں نام دکھانے گئے تھے ہر روز کلاس پہ آئی ہر روز بھلے گلے زہرا سلام شما خوب ہستی بھلے السلام علیکم آقا بھلے عصر شما بخیر شما هم بخیر خوب هستی شما داری چه کار میکنی؟ من دارم درس میخوانم بله دارم درس میخوانم بله از درس ها راضی هستی؟ بله راضی هستم بله خیلی خوب شما روزه گرفتی؟ بله روزه گرفتم بله ما امروز درس 17 کتاب کار حل میکنیم میدونی درس 17 بله خیلی خوب بفرمائے درس 17 آپ لوگ آپ کے اس کلاس کا کون کون ہے عذرا بطول تحسین فاطمہ حمی خانی غنچہ فاطمہ ذہین فاطمہ خواہر آشکار فاطمہ ہستید ہمیں یہ شما بھلے بلے آقا بله صفات درس 17 درباره صفت بود درس 17 درباره صفت بود خیلی خوب درس تمرین اول یعنی تکلیف ہے متن زیر خلاصہ یہ متن کلاس جالب باس نیچے کا جو متن ہے یہ کس چیز کا مطلب خلاصہ ہے یہ کلاس جالب ماں ہماری دلچسپ کلاس کا اس کو بے نویسید آنرا بے نویسید اس کو لکھیے نقل کرنی ہے صحیح جملہ ہے زیر بے نویسید نیچے کے جملوں کا صحیح کریکٹ لکھیے کریکٹ کیسے تو ثروت ہستی تو ثروت دیکھیے ایک کی سمجھ میں آیا شاید تو ثروت مند ہستی صحیح کرنا ہے بھلے آنہا لبخند می کنند آنها لبخند میزنند بھلے لبخند زدن ہوتا ہے لبخند زدن آنہا لبخند عذربتو شما نویشتی کتاب کار بلے آقا بھلے آنہا لبخند می کنند درست ہے نا آقا بس چی میشه آنها لبخند میزنند کلاس ما بزرگ از کلاس آنها است چی اشتباهی داره اینجا چه اشتباهی دارد کیا غلطی ہے اس میں آقا بزرگ تر بله چون بله در بیان دو کلاس مقایسه است دو کلاسوں کے درمیان مقابلہ ہے لہذا کلاس ما بزرگتر از کلاس آنها است ہماری کلاس ان کی کلاس سے زیادہ بڑی ہے انگور از خوشمزه‌تر هلو است چی اشتباهی دارد انگور خوشمزه از هلو است خوشمزه تر از هلو است آپ اس خاموش رہنے کا مطلب عذرا بطول ایسا ہے ذہین فاطمہ غنچہ فاطمہ کہ آپ لوگوں نے تمرین نہیں کی ہے کی ہے ہم نے تو بولے آپ لوگ تو بگوید حرف بزنید انگور از خوشمزه تر هلو است درست ہے انگور از خوشمزه تر از هلو است بله انگور خوشمزه تر از هلو است نام تصویر ہے زیر را بنویسید نیچے کی تصویروں کے نام بنویسید ان کیا چه بنویسیم بله میترسد این هم میترسد این می لبخند میزند یا میخندد گریه میکند بله دیگه چقدر بد گریه میکند کتنا برا رو رہا ہے بله توش این شیرین ہے این ادھر والا لیمو میٹھا ہے انگور شیرین توش شیرین توش خوش خیز نرم بله زیبر نرم زیبر زبر نہیں زیبر این
قشنگ زیبا زشت بله لبخند خوشحال ناراحت ناراحت باز بسته باز یعنی کھلا ہوا اوپن بسته یعنی بند تاریک روشن تاریک روشن اینجا چیه لبخند یا میخندد یا لبخند جمله بسازید جالب جمله پرسشی بنانا ہے جالب تر از آن کلاس است آیا کلاس شما جالب تر از آن کلاس است بله کلاس ما جالب تر از آن کلاس است الان جالب کلاس سے الان کلاس جالب نیست جملہ پرسشی بله دیکھیں جالب نیست بہت پتہ نہیں ایک دو دن سے کیا ہوا ہے کوئی انٹرسٹ نہیں لے رہا سب خاموش ہیں بله ہمجور جمله بسازید ہمجور یعنی ہمجور آدمی از کوتا تا بلند کرد از چاق چاق تا لاغیر لاغیر لاغر لاغر ہمجور یعنی تمام قسم کے بله در میوه فروشی ہر طرح کے ہر پرکار کے بله در میوه فروشی ہمجور میوه وجود دارد بله پھلوں کی دکان میں ہر طرح کے پھل موجود ہیں بے نظر مان بله بفرمایید ولی به نظر من شما چاق‌ترین هستی چاقترین بله فرد در کلاس چاقترین فرد کلاس هستی به نظر من شما چاقترین فرد کلاس هستی میری رائے میں میری نگاہ میں آپ کلاس کے سب سے موٹے فرد ہیں بله دیگه شاید این طور باشد ولی بے نظر من ایک جملہ بنائے باقی اوروں نے کیا بنایا زین فاطمه غنچہ فاطمه سکینه عذرا بطول شما چه جمله ساختی به نظر من عذرا بطول صدای شما نمیرسد آقا به نظر من شما مومن هستی بله دیگه ممنون عذرا بطول شما چه جمله ساختی به نظر من شما خیلی صادق انسان هست صادق راستگو به نظر من شما خیلی راستگو هستی راستگو میدونی راستگو ہاں جو رازوں کو فاش نہ کرتا ہوں به نظر من شما آدم خوبی هستی ممنون چونه نزنید بہت ایسی بات ہے میں تھوڑی دیر پہلے پتا کیا جملہ کہا تھا کہ وہ آغا بے نظر من شما خیلی بله شوخی میکنه جمله این جمله بود دیگه اشکالی نداره من راضی هستم من میدونم بله من راضی هستم من آدم خیلی خوبی هستم و این هم یک شوخی است این هم یک شوخی است یہ بله مذاق ہے بھائی راستگو یعنی بله راستگو یعنی سچا بله به نظر من همه شما به من چونه میزنی بله فارسی میں بھی چونے زدن کہتے ہیں بله راستگو من بله خیلی خوب شما بله شما آدم های خیلی خوبی هستید که خوب نگاه میکنید آپ لوگ اچھے لوگ ہیں جو اچھائی دیکھتے ہیں بله شما آدم های امت کا نام تو لڑکیاں ہیں آدمی کہہ دیا ہمیں آدمی لڑکی بھی ہوتی ہے تو دیکھیں آپ کی خاموشی بتا رہی ہے کہ آپ لوگ غلط سمجھ رہے ہیں میں آدمی عورت بھی ہوتی ہے بھائی نہیں بتایا نہیں ہوتی آپ نے بتایا تھا آدمی نہیں آپ نے بتایا تھا نا آدم کی اولاد آدمی بھلے آدم کی اولاد آدمی چاہے عورت ہو چاہے مرد آدمی شما آدم های خیلی خوبی هستید که خوب نگاه میکنید آپ اچھے لوگ ہیں انسان ہیں کہ جو اچھا دیکھتے ہیں بھلے من خوب نیستم من آدم خوبی نیستم میں اچھا انسان نہیں ہوں شما آدم های خیلی خوبی هستید آپ لوگ اچھے انسان راستگو یعنی سچا راستگو بنویسید راستگو
रास्तू यानी सच्चा। देखो रास्तगू, रास्त यानी सच, गू गुफ्तन से है, सच कहने वाला। बेनज़र मान शुमा, भले बेनज़र मान हमें ये शुमा ख्वाब हस्ती, भले मेरे वाले मुझे लग रहा है कि आप सब लोग सो रहे हैं, जाग रहे हैं सब। भले जी के खूब। वली, वली अज वली जुमले के साजीद बेबी निगाह कुन हमें मिखाबन आगा वली माने दोस्त है ना? ना दिखे वली लेकिन वली इसका मतलब पता नहीं, अभी बना दी जुमला। भले मन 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 चाक हस्तम वली शुमा आजमन चाकता हस्ती। ओहो ठीक हो। तहसीन फातिमा को तहसीन फातिमा की के हस्तम वली के मन तंबल निस्तम, वाले मन ना वली मन चाक हस्तम वली तंबल नीस्तम। वाले तहसीन फातिमा की के मन तंबल हस्तम वली चाक नीस्तम। मन चाक हस्तम व तंबल हम हस्तम। भले हजरत भी के मन चाक हस्तम वली तंबल नीस्तम। तहसीन फातिमा की के मन तंबल हस्तम वली चाक नीस्तम। मन वली मन हम चाक हस्तम हम तंबल, हम चाक हस्तम हम तंबल। भले हम चाक हस्तम हम, ये आगे वाली दर्स वाले दो हम का इस्तेमाल याद है ना आप लोगों को? तहसीन फातिमा में अजरबतूल, ज़हीर फातिमा ख़ार, उनचा फातिमा में दो हम का इस्तेमाल। भले चेतोर चेतोर एक हम दो हम। अजरबतूल चाक हस तंबल नीस वली तंबल नीस। तहसीन फातिमा में तंबल हस वली चाक नीस। मन हम चाक हस्तम हम तंबल। मैं मोटा भी हूँ और एक शोखी आती है हमें ये शुमा तंबल यानी आलसी दीनानाथ, आलसी सुस्त लेजी। अब मैं चाप नहीं तो मेरा 4 किलो वजन ना इन शोखी आती इन जुमले को दिले शुमा पर मुझे बच्चा कस्टम वाली तंबल नीस तंबल है तंबल। इन तंबल दिखे बेजाने में उफ्ता दे, तंबल बेजाने में उफ्ता दे, तंबल बेजाने में उफ्ता दे यानी तंबल। ये वर्ड हमारी जान को आ गया। बेजाने में उफ्ता दे तंबल यानी ये वर्ड है तंबल। ये तंबल बेजाने में उफ्ता यानी हमारी जान को आ गया, जान को पड़ गया। भले माँ हमें तंबल नीस थी। हीच का सस्मा तंबल नीस। हीच का अज़मा यानी कोई भी मोटे अज़मा हम में से हीच का कोई भी आलसी नहीं है। तंबल नीस हीच का अज़मा तंबल नीस। हम में से कोई तंबल नहीं है। फर्क करता है कि पीछे से डंडा कितना मजबूत है। डंडा अगर ढीला है तो सब सोचते हैं, और जहां डंडा टाइट हो पीछे से पता है हमें। वली गुंचा फातिमा तम खेली तंबलस, गुंचा फातिमा खेली तंबलस। शुमा चेतोर मिदूनी भले शुमा चेतोर मिदानी। आप कैसे जानती हैं शुमा चेतोर मिदानी गुंचा फातिमा खेली तंबलस? बस मीदूनी आगा मीदूनम मान मीदूनम मीदूनम। हाँ गुंचा फातिमा में आशकार फातिमा दुरुस्त मीगे हो सकता है, क्या पता उनकी नजर में। भले लिखो बेनज़र माँ हमें शुमा शोख हस्ती। छोटे छोटे बातें करती है मुझसे, छोटे बोलती है। भले वली वली इसका मसला ये है, देखिए इतनी बातों में वली समझ में आया। वली यानी लेकिन
میں موٹا ہوں لیکن سست نہیں ہوں، میں سست ہوں مگر موٹا نہیں ہوں، میں موٹا بھی ہوں سست پر. ولی لبخان میزانات، لبخان میزانات وقتی من. بھلے آقا یہ اما کی معنی اما، جی جی اما لیکن اما مانے میں لیکن بله لبخان وقتی شوخی میکنم استاد من لبخند میزند. جب میں مذاق کرتا ہوں تو میرا استاد ہنستا ہے، مسکراتا ہے. لبخند بله لبخند میزند وقتی من شوخی میکنم. پدرم لبخند میزند. یا وقتی من نمره عالی میارم میآورم، وقتی من نمره عالی میآورم مادرم لبخند میزند. جب میں اچھے نمبر لاتی ہوں تو میری ممی مسکراتی ہیں. بھلے کس بات پہ مسکراتی ہیں؟ اس بات پہ کہ اچھے نمبر لائی ہے یا اس بات پہ کہ یہ اس کی حقدار نہیں تھی؟ بغل دستی خندرو، بغل دستی من آدم خیلی خندرو است. بغل دستی من میرا بغل میں بیٹھنے والا، میرا ساتھ بیٹھنے والا آدم خندرو است، یعنی ہسمکھ انسان ہے. بغل دستی من خیلی چاق ترین، خیلی چاق ترین نہیں، خیلی چاق است، خیلی چاق است یا چاق ترین فرد کلاس است. بغل دستی من چاق ترین فرد کلاس. بله بغل دستی من چاق ترین فرد کلاس است. میرا پاس بیٹھنے والا کلاس کا سب سے موٹا فرد ہے. آپ لوگ خاموش کیوں ہو جاتے ہیں؟ ایسا لگتا ہے جیسے کمبل بھی ہے، کمبل بھی ہے. بله بغل دستی شما حضرت بطول بغل دستی شما آدم چطوری است؟ بله تحصیل فاطمه حضرت بطول بله شما بفرمایید بغل دستی شما آدم چطوری است؟ چطور آدمی است؟ آدم بزرگ است. آدم بزرگ، بله بزرگتر است، بزرگتر از همه است. تحصیل فاطمه بغل دستی شما چطور آدمی است؟ بغل دستی من آدم شوخ، آدم چطور است؟ چطور آدمی است؟ کیسا آدمی ہے، کیسا انسان ہے آپ کے برابر والا؟ دیکھو بغل دستی من بھلے آدم خندر ہوا من بغل دستی نہ بھلے بگو من بغل نہ دارا مثلا مرتب کنید، مرتب کنید. بھلے کس نے لکھا ہے کرے مرتب؟ گربے از موش میترسد یا موش از گربے؟ موش از گربه میترسد. بله در خانه شما چه کسی میترسد؟ چه چیزی میترسد؟ از ربط الموش از گربه میترسد یا گربه از موش میترسد؟ بله آقا ہے نہیں، دونوں میں سے کوئی چیز نہیں ہے. خیلی خوب. بگو وقتی تا وقتی که من هستم گربه ہی وجود نہ دارا. جب تک میں ہوں گھر میں جب تک کوئی بلی نہیں آ سکتی. من بزرگ ترین گربے در خانے ہستم، میں گھر کی سب سے بڑی بلی ہوں. بله وقتی ہوا بله دو مرتب کنید. وقتی ہوا می آید خورشید می شود روشن بالا. وقتی آید خورشید روشن بالا. بله وقتی خورشید بالا می آید هوا روشن می شود. وقتی خورشید بالا می آید هوا روشن می شود. جب سورج اوپر چڑھتا ہے تو روشنی پھیل جاتی ہے. یہی حضرت شما چه نوشتی؟ جلدی جلدی ٹائم تمام ہو رہا ہے. نہیں بنایا بنویسید. ہمیں یہ شما بنویسید. وقتی خورشید بالا می آید هوا روشن می شود. سے گران تحصیل فاطمه گران این لباس از فروشگاه. این فروشگاه گران، این لباس های فروشگاه گران است. این فروشگاه لباس های گران است. این بله این فروشگاه لباس های گران است. یہ بله یہ دکان مہنگے کپڑوں کی ہے. بله
میخواهد 4 میخواهد میکند گریه کودک او غذا آن کودک گریه میکند او غذا میخواهد آن کودک گریه میکند او غذا میخواهد وہ بچہ روتا ہے رو رہا ہے وہ اسے کھانا چاہیے بھلے کون کون آپ میں سے کدوم کودک گریه میکند و غذا میخواهد تم میں سے آپ میں سے کون بچہ ہے جو رو رہا ہے اسے کھانا چاہیے بھلے سبھی روتے ہیں بھلے میرے خیال سے سب روتے ہیں بھلے دیکھیے مجھ سے زیادہ کوئی نہیں روتا ہوگا جب مجھے بھوک لگتی ہے تو بڑا مسکین سا چہرہ ہو جاتا ہے مخالف کلمہ زیرہ بنویسید مخالف کلمہ زیرہ بنویسید نیچے کے کلمات کا اپوزٹ لکھیے کوچی دیکھیں امتحان میں آپ لوگوں کو بتا دوں بہت سے لوگوں سے جیسے امتحان میں مانگا ان کی ضد لکھیے تو انہوں نے ایسے ہی ورڈ لکھا اس کے سامنے یہ لکھ دیا ایسا بھی بنایا کریں جس سے پتہ لگے کہ یہ اپوزٹ ہے یہ نشان جو بنا ہوا ہے کوچی بزرگ شیرین ترش خشک خیز زیبا زیشت نہیں زیبا قشم کے معنی ایک ہیں اس کی ضد ہے زشت اس کی ضد ہے زشت ضعیف قوی ضعیف کا مطلب بوڑھا نہیں ہے ضعیف کا مطلب کمزور قوی بالا بالا یعنی پائن اس کی ضد ہے پائن نو کوہنے نو یعنی نیو کوہنے یعنی پرانا نرم زیبر نرم کی اپوزٹ ضد ہے زیبر خوشحال کی ضد ہے ناراحت اہم سنیں یہ امتحان کے لحاظ سے بہت اہم ہے یہ کہ ورڈ کے ضد لکھیے جملوں میں اور آپ لوگ بہت سے ایسے ہوتے ہیں کہ سوال کو کامل نہیں پڑھتے سوال کو پورا نہیں پڑھتے میں نے جیسے سوال دیا نیچے کے کلمات کی ضد لکھیے اور جملوں میں استعمال کیجئے تو بہت سے خالی اتنا سمجھتے ہیں کہ آدھا پڑھ لیتے ہیں کہ ضد لکھنی ہے وہ ضد لکھ دیتے ہیں بہت سے خالی یہ سوچتے ہیں کہ جملے بنانے ہیں جملے بنا دیتے ہیں جبکہ دونوں چیزیں ہیں نیچے کے الفاظ کی ضد لکھیے اور جملوں میں استعمال کیجئے تو اس کو سوال کو پورا پڑھا کیجئے بہت سے سوالات بہت سے نے ایسے کیے ہیں آدھا سوال کیا ہے سوال کو پورا پڑھا ہی نہیں اس کا مطلب نرم زیبر خوشحال ناراض شجاع ترسو باز بستے ارزان گران روشن فقیر حضرت الشما زید چه نوشتی فقیر آغا ثروت مند تمیز تحسین فاطمه تمیز کثیر پاسخ دهید بله ازربت الشما جواب بدید چرا از بازار برای خودت لباس نخریدی چرا از بازار چون مادرم خود برای من لباس انتخاب میکند و خرد یعنی چرا ترجمه کنید معنی کنید چرا از بازار برای خودت لباس نخریدی آپ بازار سے خود لباس کیوں نہیں خریدی کون سا سینٹینس ہے یہ مصدر خریدن پھر خریدن ماضی مطلق ہے عذرا بطول خریدن نون گرا دیجئے خریدن خریدی نہ خریدی نگیٹیو ماضی مطلق ہے یہ آپ نے بازار سے اپنے لیے کپڑے کیوں نہیں خریدے خریدتی ہیں نہیں خریدے چون مادرم برائے من لباس آورد کیونکہ ممی میرے لیے لے آئی اس لیے نہیں خریدا متوجہ شدید عذرا بطول بھلے زمانہ دیکھا کرے کہ خدمی خرد ہے یا خرید ہے تحسین فاطمه شما بفرمایید چرا دیروز به کلاس نیومدی کلاس کیوں نہیں آئی بھلے چرا دیروز به کلاس نہیں اومدی آپ کل کلاس کیوں نہیں آئی چون من مشغول بودم برای اینکه من مجبور ولی این جمله است من دیروز کلاس بودم میں کلاس میں کل تھی برائے پاسخهای زیر پرسشهای مناسب بنویسید نیچے کچھ جوابات ہیں دو ان کے سوال مناسب لکھنے ہیں ذہین فاطمه خواهر شما بفرمایید چون دیر خوابیدم چرا صبح بیدار نشد
بله شما چرا صبح بیدار نشدی، زود بیدار نشدی؟ چون دیر خوابیدم، کیونکه من دیر. یا شما دیروز چرا کلاس نیومدی؟ یا امروز چرا کلاس نیومدی صبح؟ چون من دیر خوابیدم. بله. غنچه فاطمه شما بفرمایش چون خدا کمک کردن به فقیران را دوست دارد. یعنی خدا کیوں مدد کرنے والوں کو کہاں اس میں کیوں یعنی کیونکہ خدا کمک کردن فقیران را غریبوں کی مدد کرنے کو پسند کرتا ہے. کرسی سے مناسب بے نویسی. چرا شما به فقیران کمک میکنی؟ چرا شما به فقیران کمک میکنی؟ آپ غریبوں کی مدد کیوں کرتی ہیں؟ چون خدا کمک کردن به فقیران را دوست دارد. متوجہ شدید؟ غنچہ فاطمہ خیری راحت بود. آسان ہے، بہت آسان ہے. غنچہ فاطمہ توجہ تو کریں، کیونکہ خدا غریبوں کی مدد کرنے کو پسند کرتا ہے. تو اس کے لیے سوال مناسب کیا ہو سکتا ہے کہ آپ فقیروں کی غریبوں کی مدد کیوں کرتی ہیں؟ کیونکہ خدا غریبوں کی مدد کرنے کو پسند کرتا ہے. کائنات فاطمہ بات توجہ به متن درس پاسخ دهید. شما چون در کلاس نہ بودی، کیونکہ آپ کلاس میں نہیں تھی، شما نمیتونی جواب بدید. آپ جواب نہیں دے سکتی کیونکہ متن درس شما نہ خواندید. 7ویں درس کا متن آپ نے نہیں پڑھا. آشکار فاطمه شما بفرمایید لاغر ترین فرد کلاس چند کیلو وزن دارد؟ لاغر ترین فرد کلاس ایمان لاغر ترین فرد کلاس یعنی آپ 35 کلو بیشتر نہ دارد. به نظر من لاغر ترین فرد کلاس بیشتر از 35 کلو وزن نہ دارد. 35 کلو وزن بیشتر از بله. نهاد ترادرا شما بفرمایید چه کسی، یا شما هم نبودی در این کلاس شاید. سکینه شما بفرمایید چه کسی بیشتر وقت خنده رو است؟ آقا فردی کے چاق ترین فرد کلاس بیشتر وقت خنده رو است. قرآن پڑھ رہا ہے کوئی مائک آن کر کے. چه کسی بیشتر وقت خنده رو است؟ دوستم احمد بیشتر وقت خنده رو است. نه نگاه کنید با توجہ به متن درس میں کون کس کے بارے میں بتایا گیا؟ درس کو توجہ میں رکھ کے جواب دینا ہے. درس سے جواب دینا ہے، متن سے. درس سے ہے نا وہ 120 کلو وزن بلے. چاق ترین فرد کلاس بسیار خوش اخلاق و نه اشتباه گفتم. دوستم احمد بیشتر خنده رو است. احسنت حضرت شما درست نوشتی، ببخشید من اشتباه گفتم. چه کسی بیشتر وقت خنده رو است؟ دوستم احمد بیشتر وقت خنده رو است، یا احمد بیشتر وقت خنده رو است و لبخند میزند. چرا یکی از بچه های کلاس درسش ضعیف است؟ چون بیشتر وقت به نظر من چون بیشتر وقتش را برای بازی کردن، خوردن و خوابیدن استفاده می‌کند. جدول زیر را کامل کنید. شستم یعنی دھونا. من شستم میں نے دھویا. من شستم تو شستی. او شست شستن شست. ما شستی شما شستید آنها شستن. ترسیدن من می ترسم. آنها می ترسن. می خندد هستا ہے. من می خندم. بولیے آپ لوگ صاحب. می خندید، او می خندد، ما می خندید، شما می خندید، آنها می خندند. بله نگاه کنید، زود تمام کنید. جاهای خالی را با واژه مناسب کامل کنید. خالی جگہوں کو خالی جگہوں کو مناسب کلمے سے فل کیجئے. روزهای تابستان گرم تر از روزهای بهار است. بله روزهای تابستان گرمیوں کے دن گرم تر از روزهای بهار کے دنوں سے زیادہ گرم ہے. چون پول کم داشتم کیونکہ پیسے کم تھے. بھلے اس لیے لباس
कम दाश्ता लिबास रा लिबासा अरजान कीमत खरीदम ना लिबास रा खरीदम चून पूल कम दाश्तम क्योंकि पैसे कम थे अरजान लिबास रा खरीदा सस्ता कपड़ा खरीदा सस्ता वाले दर ज़मिस्तान मर्दूम जोखिम लिबास है शानदार निपुषन दर ज़मिस्तान लिबास है चांद्रा मी पूछ जोखिम लिबास दर ज़मिस्तान सर्दियों में लोग जखीम मोटे कपड़े जोखिम लिबास है शानदार मी पूछन दी रोज मरीज समझ बूदा में नहीं आ रहा है ये पॉइंट। बले दर ज़मिस्तान मर्दूम रकीब लिबास है नहीं लिबास है ज़ख़ीम लिबास है शान अभी शोजन बले अपने मोटे कपड़े पहनते हैं बले दीरूज मरीज बूदम वली इमरूज खूब हंसतम इन गज बले कल मरीज था लेकिन आज ठीक हूँ इमरूज खूब हंसतम इन गजा अजान गजा खुश मजे तरास्त बात तवज्जो में सवाल को तवज्जो में रखते हुए जवाब मुनासिब का इंतखाब कुनीर मुनासिब जवाब को चूज कीजिए शुमा अस्चे हवानी मितरसीद मन अस्सिया गुरबे मितरसम मन मा अस्सियाहा गुरबे मितरसम मन अस गुरबे सिया मितरसम कुदूम दुरुस्त है मनसिया गुरबे मितरसम ना मन अस गुरबे सिया सिफत मौसूफ वली मनस गुरबे सियाह मितरसम मैं काली बिल्ली से भले से जीम दुरुस्त है जीम शुमारे जीम दुरुस्त है गुज़िने जीम दुरुस्त है मनस गुरबे सियाह मितरसम दो मादरात कुदाम लिबास राशोस्त आपकी मम्मी ने कौन से कपड़े धोए मादरात लिबासम राशोस्त दुरुस्त है या गलत है दुरुस्त अलिफ दुरुस्त है या गलत गलत आगा चरा भले मादरत आपकी मम्मी तो आपकी मम्मी का जवाब ये आएगा मेरी मम्मी मादरत नहीं आएगा मादरत का जवाब मादरम आएगा बे ईशान लिबास से सफीदम राशुस्त इन दुरुस्त है या गलत चरा उन्होंने जवाब में मादरम मेरा सफेद लिबास धोया ईशान मादरत आपकी मम्मी ने कौन से कपड़े धोए ईशान उन्होंने लिबास से सफीदम राशुस्त दुरुस्त है या गलत मादर से मादरम लिबास है ये सफीदा राशुस्त सही है या गलत बली सही है ये सही है तो दो कैसे सही हो सकते हैं बे और जीम हाँ बे सही है इस हिसाब से तो सकीना अगर बे सही है तो जीम क्यों गलत है हाँ उसमें सफेद हा जो आया है आसान सकीना के अलावा किसी को समझ में नहीं आया सिफत कभी जमा नहीं होती कितना समझाया था मैंने तहसीन फाते में भले सिफत कभी भी जमा नहीं होती बेदुरुस्त चरा ईशा आपकी मम्मी ने कौन से कपड़े धोए उन्होंने मेरे सफेद कपड़े धोए लिबास सफीदा मेरे सफेद लिबास मेरा सफेद कपड़े धोए उन्होंने बेदुरुस्त जीम गलत है चुन सफीदा सिफत जमा नहीं होती से मोहसिन बच्चे कसी शोखी मिकुनाद मोहसिन किसके साथ मजाक करता है ऊ बा बरादराने पूछकश शोखी में कुरान सही है या गलत दुरुस्त है या गलत सही भले कोई है जो बताए बे मोहसिन बा बरादरा ने पूछा शोखी में कुनास दुरुस्त है या गलत बे दुरुस्त है या गलत मोहसिन बा बरादरा ने पूछी अलिफ सही है बे दुरुस्त या गलत गलत चरा गलत चरा तहसीन फाते में हाँ क्योंकि कुछ खा आया है कुछ के साथ हा लगा है आसान सिफत जमा नहीं होती बे इसलिए गलत है जीम
او با کوچکتر برادر شوخی میکند. این درسته یا غلط؟ غلطی کی طرف غلط. استعمال بله این غلط ہے. الف درست ہے. او با برادران کوچکش وہ اپنے چھوٹے بھائیوں سے شوخی میکند مذاق کرتا ہے. ازربتون شما چه نوشتی شما؟ بله آقا. برادر بزرگت با کدام توپ بازی میکنند؟ بولیے آپ لوگ. الف برادر بزرگم با توپ قرمز ها بازی میکنند. درست ہے یا غلط؟ غلط ہے. چرا؟ تحسین فاطمہ سکینہ غنچہ فاطمہ چرا غلط ہے؟ آقا کیونکہ کرمز کے ساتھ حل ہے. آسن جمع. میں نے ابھی سکینہ ابھی ایک ایک کر کے پوچھ رہا ہوں. برادر بزرگم با توپ قرمزا بازی میکند. این غلط ہے. چرا؟ چون قرمزها صفتاش قرمز و صفت جمع بسته نمیشود. به او با قرمز توپ بازی میکند. این درسته یا غلط؟ غلط. چون صفات بعد از موصوف می آید. تو کیا ہے؟ بله سے درست ہے. برادرم با توپ قرمز بازی میکند. میرا بھائی ریڈ بال سے کھیلتا ہے. نظر استاد انشاءاللہ فردہ کیمیائی فردہ یعنی فردہ کلاس درس 18 واجهہ ہمیں بنویسان. اگر فردہ تعطیل نیست نہ دیکھیں فردہ برای چی تعطیل باشه؟ شب قدر شب قدر آپ دن میں مناتی ہیں؟ نہیں آگا کلاس دن میں ہے 2:15 بجے. بلے جی آپ لوگ سب کے ساتھ یہ نہیں کہ ان کی کلاس سب کے ساتھ 18ویں درس کے ورڈز لکھ کے لائیں گے. ٹھیک ہے. وصلی اللہ علی محمد و آلہ الطاہرین. اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرجہم. جناب